ہے زمانہ موترف صدیق تیری شان کا، صدق کا، ایقان کا، اسلام کا، ایمان کا۔ تجھ سے رونق دین نے پائی عرب میں شام میں، مقتدا ہے تو علی کا بو ذر و سلمان کا۔ جدوں مکے دے اندر کفر دا دورہ سی، ہر طرف کفر دیاں اندھیریاں چلدیاں سن پیاں اور کفر دے طوفان جڑے نے وہ برپا ہوئے سن۔ اس وقت اللہ پاک دی ذات نے نبی پاک علیہ السلام دی مدد فرمائی حضرت سیدنا صدیق اکبر دے ذریعے، حضرت سیدنا عمر فاروق دے ذریعے، حضرت سیدنا عثمان غنی دے ذریعے، حضرت سیدنا مولا علی المرتضی رضی اللہ تعالی عنہم اجمعین دے ذریعے، صحابہ کرام دے ذریعے اللہ پاک نے نبی پاک علیہ السلام دی مدد فرمائی۔ اے دے ہوتے اللہ تعالیٰ دا قرآن بھی شاہد اور نبی پاک علیہ السلام دیاں بڑیاں حدیثاں بھی موجود نے۔ انہاں مثالاں دے وچوں ایک مثال ہے کہ جس وقت نبی پاک علیہ السلام دے اعلان نبوت کرن تو بعد مسلمانہ دی تعداد 38 ہوئی سی، 38 یہ گنتی دے مسلمان سن، 38 مسلمانہ دی تعداد ہوئی تے حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ نے نبی پاک علیہ السلام دی بارگاہ چ عرض کی تھی، یا رسول اللہ منو تسی اجازت دو میں خانہ کعبہ دے وچ جا کے اللہ دی توحید دا اعلان کرنا وا تے تواڈے دین دی تبلیغ کرنا وا۔ میں تنوار دیواں میں منوار دیواں، میں تنوار دیواں میں منوار دیواں، میں تنوار دیواں میں منوار دیواں، مدینے دے چن تو میں چنوار دیواں، مدینے دے چن تو، ایک بار مل کھول کے سارے کہہ دو سبحان اللہ، مدینے دے چن تو میں چنوار دیواں۔ یہ جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا عقیدہ تے نظریہ اس سرکار دو عالم علیہ السلام دے نال محبت ہے۔ جدو ہر پاسے ہی کفر دا دورہ، سجے پاسیوں میں کھبے پاسیوں اگوں تے پچھوں ہر پاسیوں خطرہ ہی خطرہ ہے، ہر پاسیوں خطرہ ہی خطرہ ہے۔ او مکہ جدے وچ اچا نبی دا نام نہیں لین دین دے۔ جناب حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ دے بچیاں نے کلمہ پڑھیا، اونچی آواز نال کافراں نے بچیاں نو شہید کر دیتا۔ حبشی رضی اللہ تعالیٰ عنہ دے ہوتے کنے ظلم کیتے جا رہے ہیں جناب بلال دے ہوتے، لیکن پھر بھی بلال حبشی دا یہی عقیدہ، پھر بھی صدیق اکبر دا یہی عقیدہ ہے کہ دل ہے وہ دل جو تیری یاد سے معمور رہا، دل ہے وہ دل جو تیری یاد سے معمور رہا، دل ہے وہ دل جو تیری یاد سے معمور رہا، سر ہے وہ سر جو تیرے قدموں پہ قربان گیا۔ تو جناب صدیق اکبر عرض کرتے ہیں، یا رسول اللہ اگر تواڈے نہ تو منو اگر کوئی شہید کر دے تے میرے واسطے اس تو ود کے ہور کچھ قسمتی ہور کے نہیں سکتی ہے۔ ایک جان ایک نہیں دو جانا ہون، دو نہیں 100 جانا ہون، 4 نہیں 1000 جانا ہون، 1000 نہیں بے شمار جانا ہون۔ یا رسول اللہ اللہ منو جانا عطا فرماندا جاوے میں تواڈے نام تو قربان کردا جاواں، کرو تیرے نام پہ جان فدا۔
ذرا تسی بھی اپنی اپنی آواز ہی قربان کر دو مل کے کہو سبحان اللہ کرو تیرے نام پہ جان ودا نہ بس ایک جان دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی برا دو جہاں یا رسول اللہ میرے کو 1000 جانا نہیں لکھ جانا نہیں بے شمار جانا نہیں بلکہ 2 جہاناں دیاں جانا منو خدا تا فرما دے 2 جہان دیاں جانا 2 جہان دیاں جانا ازل تو لے کے اب تک لکھاں کروڑاں ارباں خرباں انساناں دیاں جانا اللہ منو عطا فرما دے فرشتیاں دیاں جانا اللہ منو عطا فرما دے سارے جانداراں دیاں جانا دے برابر اللہ منو جانا عطا فرما دے کہ ساریاں جانا یا رسول اللہ میں تواڈے نام تو قربان کر دواں پھر بھی میرا ٹھڈ نہیں بھردا پھر بھی میں یہی عرض کراں گا 2 جہاں سے بھی نہیں جی برا 2 جہاں سے بھی نہیں جی برا کروں کیا کرو 2 جہاں نہیں بلغ العلا بکمال محبت کی زبان نال پڑھو مل کے بلغ العلا بکمال لہی کشف الدجا بے جمال ہی حسنت جمیع خصال ہی صلو علیہ وآلہ بلغ العلا بکمال یا رسول اللہ میں تواڈے کولوں اجازت لینی ہے تے خانے کعبے دے سین دے وچ جا کے اللہ دی توحید دا جھنڈا گڈنا ہے تے تہاڈی خدم نبوت دا جھنڈا گڈنا ہے اور وہ خانہ کعبہ اس وقت 360 کافراں نے اپنے جھوٹے خدا اوتھے بت رکھے ہوئے سن خدا دے گھر دے وچ غیر خدا دی پوجا ہو رہی ہے کفر دا دور تو رہا ہے نا نبی پاک علیہ السلام نے یہ نواں اعلان نبوت کیتا ہے تو جناب صدیق اکبر نو فرمایا نبی پاک علیہ السلام نے یہ تھوڑا جا انتظار کرو وہ وقت آئے گا جدوں اسلام دا بول بالا ہوئے گا اصرار کر کے اجازت لئی تے خانے کعبے دے وچ جا کے سہنے کعبہ وچ جا کے کھڑا ہو کے کی بڑھیا سی سبحان اللہ او جڑا وظیفہ نبی پاک علیہ السلام نے اعلان نبوت قرار کر دیا ہویا پڑھایا سی مکے دے وچ جا کے خانے کعبے دے سین دے وچ کھلو کے اپنے ہاتھوں نو ہواواں وچ لہرا کے تے سینہ تان کے ببانگے دہل علل اعلان فرمایا پڑھو لا الہ کلمے شریف تے آواز سارے منہ چ ہونی چاہیے نا کسی کا منہ بند نہ ہوئے اب بخیلی کنجوسی کو کام نہیں لینا مال ہے وے بخیلی کنجوسی کرنے واسطے کوئی گل نہیں آواز اللہ پاک نے دیتی ہے کھول ڈل کے بولو صدیق اکبر نے کی فرمایا او مکے والیو پڑھو لا الہ الا اللہ حق لا محمد الرسول اللہ میرا تے وجدان یہی کہندا ہے میرا تے خیال یہی کہندا ہے جناب صدیق اکبر نے اس وقت مکے دے کافراں نو یہی فرمایا ہوے گا کہ پڑھ کلمہ پاک شریعت دا او کافرو
کفر نو چھڑ دو، او مشرکو شرک نو چھڑ دو، او بت پرستو بت پرستی نو چھڑ دو، او جھوٹیو جھوٹا نو چھڑ دو، او چورو چوریاں نو چھڑ دو، او ڈاکو ڈاکو نو چھڑ دو، او کرپشن کرن والیو کرپشن نو چھڑ دو۔ آؤ میرے نبی علیہ السلام دے بوے دیو تے آ کے پڑھ لو لا الہ الا اللہ، پڑھ کلمہ پاک شریعت دا، پڑھ کامل پیر طریقت دا، جڑا دسیرا حقیقت دا، پڑھ لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ حضرت صاحب دی آواز آوے صلی اللہ۔ جدو اینی گل بات کیتی سینے کعبہ وچ جا کے تے پھر ابو جال ہن ہوئے ابو جال تے چینل بہ جائے ایک تھان دے ہوتے، ہوئے ابو جال تے ہوئے ابو لاب تے ایک تھان دے ہوتے چینل بہ جاوے، یہ کدی ہو ہی نہیں سکتا۔ ابو جال تے ابو لاب تڑ پیا ہوئے سینے کعبہ وچ آ کے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھیا جا رہا تے نالے ہورناں نو دعوت دیتی جا رہی ہے۔ ادھروں بھی کافر پجے، ادھروں بھی کافر پجے، ادھروں بھی پجے، ادھروں اگیوں پچھوں سجیوں کھبیوں چوں پاسوں کافر پجے۔ آندیاں سار صدیق اکبر نو کیا ابو بکر وہ ایک ہی پیا کہنا میں، تو صدیق اکبر نے فرمایا اپنے آقا دا کلمہ پیا پڑھنا، انہیں آکھیا کلمہ چھڑ دے، آپ نے فرمایا کلمہ چھڑن واسے نہیں پڑھیا، کلمہ پڑھن واسے پڑھیا ہے۔ اور بولو کلمہ پڑھن واسے پڑھیا ہے۔ تسی کون میرے کو کلمہ چھڑان والے؟ انہاں اگو زبردستی سختی کرنی شروع کر دیتی، کسی نے تماچا ماریا، کسی نے مکہ ماریا، کسی نے کسون ماریا، کسی نے تیر ماریا، کسی نے نیزہ ماریا، کسی نے کچھ کیتا، کسی نے کچھ کیتا۔ تے جناب صدیق اکبر اگو کی فرماندے نے؟ آپ فرماندے نے جدا ترجمہ حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ نے کیتا ہوا۔ ترجمہ کی کرتے ہیں صدیق اکبر دی گل دا ترجمہ میاں محمد بخش فرماندے نے کہ آپ نے فرمایا او کافرو مارو مارو مینو مار مکاو، مارو مارو مینو مار مکاو، تے میں عذر نہ پیشے لے آواں، تے جے میرا ماہی میرے دکھ وچ راضی، تے میں سخنو چلے پاواں۔ اگر مینوں حضور دے نا تو مارا پیندیاں نے پیاں پین، مینوں کوئی پرواہ نہیں، حتیٰ کہ کافران نے مار مار کے حضرت صدیق اکبر نو لہو لوہان کر دیتا، لہو لوہان، انہاں لہو لوہان کیتا جناب صدیق اکبر نو، او اسلام دے پہلے مبلغ نو، او اسلام دی پہلے تبلیغ کرن والے نو، او اسلام دے پہلے خطیب نو لہو لوہان کر کے بے ہوش کر دیتا۔ تے حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ بے ہوش ہو کے جدوں زمین دے ہوتے تشریف لے آئے، آپ نو کوئی ہوش نہیں، تے پھر کار پیغام گیا، کار پیغام پہنچیا ماں نو، او ماں حضرت ام الخیر سلمہ بی بی رضی اللہ تعالیٰ عنہ، جنہاں نے جناب صدیق اکبر دی ولادت دے موقع دوتے ایک آواز سنی سی، وہ کیڑی آواز سنی سی؟ غیب دی وچوں آواز آئی، اے اللہ دی بندی، اے جڑا بچہ تیری گود وچ آیا وے اے کو عام بچہ نہیں، اے وڈیاں ہو کے آخری نبی آخری رسول حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی زندگی وچ اونا دا وزیر بنے گا اور اونا دی وفات تو بعد اونا دا جان نشین بنے گا۔
ਤੇ ਮਾਂ ਸੋਟਾ ਫੜ ਕੇ ਨਾ ਸੋਟੇ ਦਾ ਸਹਾਰਾ ਲੈ ਕੇ, ਬੁੱਢੀ ਮਾਂ ਸੀ ਤੇ ਸੋਟੇ ਦਾ ਸਹਾਰਾ ਲੈ ਕੇ ਜਦੋਂ ਟੁਰਦੀ ਟੁਰਦੀ ਆਈ ਤੇ ਜਨਾਬੇ ਸਦੀਕ ਅਕਬਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੂ ਨੂੰ ਦੇਖਿਆ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਬੇਹੋਸ਼ ਪਿਆ ਹੋਇਆ ਵੇ, ਕਾਫਰਾਂ ਕੋਲੋਂ ਮਾਰ ਖਾ ਖਾ ਕੇ, ਜਬਰ ਕਰਾ ਕਰਾ ਕੇ, ਜ਼ੁਲਮ ਕਰਾ ਕਰਾ ਕੇ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਬੇਹੋਸ਼ ਹੋ ਗਿਆ। ਤੇ ਮਾਂ ਨੇ ਕਿਹਾ ਪਾਣੀ ਲਿਆਓ, ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਪਿਲਾਓ, ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਹੋਸ਼ ਕਰਾਓ, ਮੈਂ ਆਪਣੇ ਪੁੱਤਰ ਦਾ ਹਾਲ ਪੁੱਛਾਂ, ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਦਾ ਹਾਲ ਕੀ ਹੈ। ਫਿਰ ਹੋਸ਼ ਕਰਾਇਆ, ਪਾਣੀ ਪਿਲਾਇਆ। ਜਨਾਬੇ ਸਦੀਕ ਅਕਬਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਅਨਹੂ ਨੇ ਅੱਖਾਂ ਖੋਲੀਆਂ ਤੇ ਮਾਂ ਪੁੱਛਦੀ ਹੈ ਪੁੱਤਰ ਕੀ ਹਾਲ ਹੈ, ਕੀ ਹੋਇਆ ਹੈ, ਜ਼ਿਆਦਾ ਸੱਟਾਂ ਤੇ ਨਹੀਂ ਵੱਜੀਆਂ, ਜ਼ਿਆਦਾ ਤਕਲੀਫ ਤੇ ਨਹੀਂ ਹੋ ਰਹੀ, ਕੀ ਹਾਲ ਹੈ ਤੇਰਾ। ਤੇ ਜਨਾਬੇ ਸਦੀਕ ਅਕਬਰ ਅੱਗੋਂ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਅੰਮਾ ਜੀ ਮੇਰੇ ਹਾਲ ਨੂੰ ਛੱਡੋ, ਦੱਸੋ ਮੇਰੇ ਆਕਾ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਦਾ ਕੀ ਹਾਲ ਹੈ। ਮੈਂ ਤਨਵਾਰ ਦੇਵਾਂ, ਮੈਂ ਮਨਵਾਰ ਦੇਵਾਂ, ਮਦੀਨੇ ਦੇ ਚੰਨ ਤੋਂ ਮੈਂ ਚੰਨਵਾਰ ਦੇਵਾਂ। मेरी बचपन भी कुर्बान, मेरी जवानी भी कुर्बान, मेरा बढ़ापा भी कुर्बान, मेरा तन मन धन मेरे नबी दे कदमां तो कुर्बान। मेरे हाल नूं छड्डो, दसो मेरे आका दे नाल किसी ने जुल्म ते नहीं कीता, मेरे आका दे नाल किसी ने सख्ती ते नहीं कीती, मेरे आका दे उत्ते किसी ने जबर ते नहीं कीता। मैनूं ये दसो मेरे आका ते सही सलामत है ने कि नहीं। ते लोकां आख्या हाँ हुजूर नबी करीम अलैहिस्सलाम बिल्कुल सही सलामत ने। ते हजरत सदीक अकबर ने फरमाया जे मेरे आका सलामत ने तो फिर मैं भी सलामत हाँ, फिर मेरी खैर मारे। बस मैं ते दिने राती सुबह शाम हर वक्त मैं अपने आका दी खैर मंगना हुआ, बस मेरे आका दी खैर होवे। बोलो मेरे आका दी, बोलो बोलो सारे मेरे आका दी, मेरे आका दी। मेरे पीर दी हर दम खैर होवे, मेरे पीर दी हर दम खैर होवे। मिल के बोलो पीरा वाले मुर्शद वाले बोलो मेरे पीर दी हर दम खैर। भावें लखां करोड़ां दा वैर होवे, मेरे पीर दी हर दम खैर। ए जनाबे सदीक अकबर ने सब तो पहले खतरात दे विच खाने काबे दे विच आके अल्लाह दी तौहीद दा ऐलान कीता ते मेरे नबी दी खत्मे नबुव्वत दा झंडा बुलंद कीता। कितना खतरा सी उदों, हर गिनती दे 38 मुसलमान सन उदों, सिर्फ गिनती दे 38 मुसलमान। ते फौज भी ना होवे, सिपाही भी ना होन, डंडा सोटा भी कोल ना होवे, फोर्स भी ना होवे, फौज भी ना होवे, हजे कोई तहफ़्फ़ुज़ होवे ही ना। ते उन्हां खतरात दे विच इस्लाम दा चिराग रोशन किया जावे, इस्लाम दा झंडा बुलंद किया जावे, ते फिर किड्डी जवान मर्दी ते किड्डी जुरतमंदी ते किड्डी दलेरी ते किड्डी फिर बहादरी है। इस वास्ते हजरत सैयदना सदीक अकबर रज़ी अल्लाह ताला अन्हु पूरे सहाबा विचों सब तो वड्डे बहादुर सन, पूरे सहाबा विचों सब तो वड्डे दलेर सन, पूरे सहाबा विचों सब तो वड्डे जुरतमंद सन। बाकी जंगां विच भी सहाबा कराम ने जुरतमंदियां दिखाइयां ने, लेकिन सब तो पहले इस्लाम दे खतीब, सब तो पहले इस्लाम दे मुबल्लग हजरत सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह ताला अन्हु ने अल्लाह पाक दी तौहीद दा झंडा बुलंद कीता ते मेरे नबी दी खत्मे नबूवत दा चर्चा कर दिता। सुभान अल्लाह, ए तहफ़्फ़ुज़ है। और फिर दूसरी मिसाल हदीस पाक की चाहता है, नबी पाक ने सलातो सलाम हिजरत फरमा के मदीना शरीफ जा रहे ने ते अपने काशाना नबूवत विचों निकले। अज भी उस सफ़ा मरवाल वाले पासे नबी पाक ने सलातो सलाम दा जाए विलादत मौजूद है, जिन्हों अज लाइब्रेरी की शक्ल दे दी गई है। हुजूर अलैहि सलातो सलाम अपने काशाना नबूवत विचों निकले ते खाने काबे नूं सलाम करदे करदे जिस पासे ना बाबे फहद, उस पासे एक होटल है, उस होटल दे विच एक छोटी जी मस्जिद बनी हुई है। ओ मस्जिद उथे बनी है जिथे हजरत सदीक अकबर दा घर हुंदा सी। ते जनाबे सदीक इधरों नहीं आ गई जाई आवाज सुभान अल्लाह। हजरत सैयदना सदीक अकबर दे दरवाजे वल नबी पाक अलैहि सलातो सलाम जा रहे हैं। उतो खुदा की फरमांदा वे पिया
وہ تو خدا فرماندا ہے انکا علی صراط مستقیم، اے میرے محبوبہ تسی سیدھے رستے تے جا رہے ہو۔ مطلب کہ جڑا رستہ صدیق اکبر دے گھر نوں جاندا ہوئے او ڈنگا رستہ نہیں بلکہ او سیدھا رستہ ہوئے۔ اس ویلے ادھی رات دا ٹائم ہوئے تے جناب صدیق اکبر دا جا کے نا اس طرح کر کے بوا کھڑکایا، تے بوا کھڑکان تو بعد ایک منٹ بھی نہیں لگا، ایک لمحہ بھی نہیں لگا، ایک گھڑی بھی نہیں لگی، فوراً دروازہ کھل گیا۔ ہن اے دی علماء وجہ پتہ کی بیان کردے نے؟ حالانکہ بندہ جدو رات نو ادھی رات نو بندہ جا کے کسی دا دروازہ کھڑکاوے پہلے نمبر تے بندہ سوچدا ہے اس ویلے ادھی رات نو کون آ گیا، اور دروازہ سمجھ سوچ کے کھولیا کرو، ایک دوسرے نے مشورہ دینا، ٹھیک ہے موجودہ دور دا تقاضا بھی یہی ہے۔ کئیاں نے باہر کیمرے لائے، پہلا دیکھیے بندہ ہے کون ہے ادھی رات نو دروازہ کھڑکان والا، تے جے کوئی بندہ پہچان چ آ بھی جاوے نا تے پھر جنی دیر تک وہ 3 مرتبہ دروازہ نہیں نہ کھڑکا لیندا اونی دیر تک بندہ اٹھدا ہی نہیں۔ اس تو بعد بندہ آندا ہے جُتی پاندا ہے، جُتی پا کے پھر آ کے دروازہ کھولدا ہے، دروازہ کھول کے کتنا ٹائم لگ جاندا ہے۔ لیکن صدیق اکبر دا جو بوہا کھڑکایا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے، ایک گھڑی بھی نہیں لگی، ایک لمحہ بھی نہیں لگا، ادھروں دروازہ کھڑکایا نال ہی دروازہ کھل گیا۔ ایدی کی وجہ ہے، ایدی وجہ ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا سی صحابہ کرام نو کہ ایک وقت ایسا آوے گا مینوں اللہ تعالیٰ مکہ المکرمہ تو ہجرت کر کے مدینے شریف جان دا حکم فرماوے گا، تے ایک بندہ میرے نال ہوئے گا، ایک بندہ اس وقت میرا صحابی، میرا عاشق، میرا غلام، میرا امتی، میرا فرما بردار، میرا تابع دار اس وقت میرے نال ہوئے گا۔ تو صدیق اکبر بھی پھر ہم راز مصطفیٰ سن، صدیق اکبر بھی رازدار مصطفیٰ سن، سمجھ گئے گالوں۔ اس وقت تو لے کے روزانہ رات نو اپنا بستر چھڑ کے حضرت صدیق اکبر روزانہ آ کے دروازے ہوتے کھلوندے ہوندے سن، شاید نبی پاک علیہ الصلوۃ والسلام آج رات بھی آ جان، آج رات بھی آ جان، آج رات بھی آ جان، ساریاں راتاں صدیق اکبر اپنے دروازے تے آ کے کھلوندے ہوندے سن تاکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو دروازہ کھڑکان تو بعد میرا انتظار نہ کرنا پوے، فوراً دروازہ کھلیا۔ تے روایات چاہتا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ پیارے صدیق دے دروازے تے جاؤ، اس ویلے نال ٹر پین تو انہوں نے اس ویلے جنت دی بشارت سنا دے آ جائے۔ رستے جاندے اور بھی بڑے بڑے واقعات، میں ایک مثال آخر تے پیش کرنا وا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو کدی نبی پاک حضرت صدیق اکبر اپنے موڈیاں تے سوار کر لیندے نے، تے جدوں حضور علیہ الصلوۃ والسلام دیکھدے نے کہ صدیق اکبر نو شاید تھکاوٹ ہو گئی، فرمایا مینوں اتار دو، پیدل چلنے آ۔ جدو پیدل چلتے ہیں تے فٹافٹ صدیق اکبر اگے، فٹافٹ پیچھے، فٹافٹ سجے، فٹافٹ کھبے، یعنی ایک لمحہ بھی نہیں گزرتا سجے پاسے ہو جاندے نے، ایک لمحہ نہیں گزرتا کھبے پاسے ہو جاندے نے، ایک لمحہ نہیں گزرتا اگے ہو جاندے نے، ایک لمحہ نہیں گزرتا پیچھے ہو جاندے نے۔ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا پیارے صدیق یہ کی کر دیو پے؟ عرض کیتی یا رسول اللہ کافر پیچھے لگے ہوئے نے، تلاش پہ کر دے نے، جے کافران نو اسی نظر آ گئے تے شاید کافر تو انہوں دوروں پتھر نہ مار دین، تیر نہ مار دین، کوئی چیز نہ مار دین۔ حضور میں چاہنا وہاں جے اگو پتھر آوے تو سب تو پہلے میرے سینے تے وجے، جے تو انہوں کو پچھو پتھر مارے تو سب تو پہلے میرے جسم تے وجے، جے کو سجیوں پتھر مارے تے سب تو پہلے میرے جسم تے وجے، جے کو کھبیوں پتھر مارے تے میرا دل کرتا ہے سب تو پہلے میرے جسم تے وجے۔ حضور جننے بھی چاچ پھر پتھر آن توڑے وال کافران دے، میں توڑے تک کو پتھر نہیں پہنچن دیندہ، میں چاہنا وہاں او جنی تکلیف ہونی ہے منو ہوئے پر میرے آقا نو کچھ بھی نہ ہوئے۔ میں تنوار دیواں میں منوار دیواں، مدینے دے چن تو میں چنوار دیواں۔ تے غار سور وچ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا جس طرح تحفظ کیتا حضرت صدیق اکبر نے، تے پھر ایسا تحفظ کیتا، حضور دی ایسی حفاظت کیتی، حفاظت کرن دا حق ادا کر دیتا۔